الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں، قرآن مجید من دستا کپتا، گڑا ما چون بکنیں؟ اش توکا شک نہیں، ہچ مسلمان دلا قرآن مجید احترام، عزت، اللہ کتاب ہے، اے الم ضروری ہیں اور اے واجبات دین ہے اور مئے ایمان ہے بنیاد ہے۔ اور ہر کس قرآن مجید ءَ، ہر مسلمان ءَ قرآن ءَ، اللہ ءِ کتاب ءَ اہانت بکاں، آئی ءَ بے احترامی ءَ بکاں، زانت وت آ کافر بی اور آئی ایمان ہلاس بی۔ مثلاً آئی ءَ زانت وت درتے، اے واسطہ اناں کہ مثلاً آئی ءَ اڈ کاں ترتیب کناں، بلکہ انچو تاکانی دری اور دور داں لگت جاں، دگہ ہرچی کہ ہما اہانت باں، بے عزتی و بے احترامی کئیت ایں توکا، اے جائز نہیں۔ قصداً مردم چو بکاں۔ بلے یک چیزے کہ آ غلطی و ردی ءَ چہ مردم دستا بیت، ہمشی قرآن مجید دستا چہ کپیت، یا کہ آ چیزے دور داں، آ سمجھی کہ دگہ کتابے، نزانتے قرآن بی، یعنی غلطی ءَ، ردی ءَ دستا چہ قرآن مجید کپتا، پرواہ نیست انشاءاللہ۔ پرچہ کہ اللہ مہربانی ہے۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا گوشیت، مومنانی زبان ءَ، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا۔ اللہ تعالی گوشیت کہ مومن انچو گوشاں، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا۔ اے مئے رب، مارا اگاں ردی بیت یا بے حیال بیتیں، مارا معاف بکن، مارا مگر۔ تو صحیح مسلم ءِ روایت ہستیں کہ اللہ تعالی ایشی جواب ءَ گوشت کہ نعم، ہو، یعنی ما معاف کتا شمارا۔ تو اللہ تعالی ردی و غلطی ءَ، اللہ مہربانی، معاف ہے۔ یعنی اگر ردی ءَ غلطی ءَ دستا مثلاً قرآن کپتا، اللہ تعالی معاف کتا۔ اشتکو حرج نیست، گناہ نیست، پرچہ غلطی ءَ بیتا، ردی ءَ بیتا۔ اور یہ اللہ مہربانی، غلطی و ردی اللہ تعالی معاف کتا، بے حالی اللہ معاف کتا۔ وگرنہ اگر اللہ معاف مہ کنتے، مہ کتیننتے، گڑا یہ بلاہیں ردی بیتگا، بلاہیں غلطی بیتگا، بلاہیں گناہی استا۔ چم استا یہ معاف ہیں۔ بے حیالی، بے اطلانگی اور ردی و غلطی ءَ چہ چیزے بہ بیت، اے معاف ہیں، چتکو حرج نہیں۔ ایشی کفارہ دگہ نیست ہیں، ایشی کفارہ دگہ نیست۔ بعضے مردم قرآن مجید ءَ چکنتے، چکگ شریعت توکا یعنی سنت نہ ہیں، مستحب نہ ہیں، اور نہ کہ ایشی کفارہ ہیں۔ البتہ اگاں یکے احتراماً ہنچو دل ءَ داریت چکتی، آئی پرواہ نیست ہیں، بلے اے یعنی مستحب نہ ہیں، سنت نہ ہیں، اور نہ کہ شریعت ہمارا چو حکم داتا گوشتا۔ والله أعلم۔ صلى الله على نبينا محمد۔